اڄ اجڙي وڃ ڪونج مون کي لڳي آهي مونجهه ڪوئي مديني جو ماڻهو ڪاٿي ڏسين ته ٻڌاء. الله من کي ٻڌائي ڪرم جون ڳالهيون. الحمد لله سبحان الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. سبحان الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله سبحان الله. لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا سبحان الله. على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأحوال مقتحم. معزز سامعین و حضرات، عاشقان مصطفیٰ، غلامان مصطفیٰ، اي اهل ذڪر وارؤ، الله جي ڪامل اڪمل ولي، آل رسول اولاد علي وارؤ. سڄي ڳالهه جو اهو مقصد نڪري ٿو، اي ايمان وارؤ! جنهن جو دل وارو ڪنيڪشن سرڪار مدينه شهنشاهه مدينه سان مضبوط آهي. جنهن جو دل وارو ڪنيڪشن مولا علي سان مضبوط آهي. جنهن جي دل وارو ڪنيڪشن امام حسن سائين سان مضبوط آهي. جنهن جو دل وارو ڪنيڪشن امام حسين سائين سان مضبوط آهي. جنهن جو دل وارو ڪنيڪشن آل رسول اولاد علي سان مضبوط آهي. اهو ئي سچو ايمان وارو آهي. سبحان الله. سرڪار جي اهل بيت اطهار تمام اهل بيت جي محبت ياد رکو ايمان جي نشاني آهي. اگر سرڪار جي اهل بيت مولا علي اما خاتون جنت حسنين ڪريمين سان محبت ڪندو ته ايمان وارو محبت ڪندو. اگر انهن هستين سان بغض رکندو ته بي ايمان ئي بغض رکندو. الحمدلله اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو اسان کي اهو ڪامل اڪمل مرشد مليو آهي جنهن اسان کي محبت جا درس ڏئي ڇڏيا آهن. اسان جي دل واري ڪنيڪشن کي سرڪار مدينه شهنشاهه مدينه مولا علي اما خاتون جنت حسنين ڪريمين تمام اهل بيت اطهار سان اسان جي دل واري ڪنيڪشن کي مضبوط ڪري ڇڏيو اٿئون. ڇو انشاء الله تعالي اسان اڄ به حسيني آهيون. باوازين بولن ڇو. ڇو اڄ به اسان حسيني آهيون سڀاڻي به اسان حسيني هونداسي. ۽ قيامت جي ڏينهن به اها ئي نسبت ڪم ايندي. بس اي حسيني غلامو مان اهو ئي عرض رکندم. سچي عقيدي سان سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪم آهي. اسان ۽ توهان جو ڪامل اڪمل مرشد آهي. اي پري ويهڻ وارا دور ويهڻ وارا ائين نه سمجھ ته مان مرشدن ڪريمن جي خدمت ۾ عرض نه ٿو رکي سگهان منهنجو ڪم ٿئي يا نه ٿئي ان ڳالهه کي ڇڏي ڏي بس دل ئي دل ۾ عرض رکڻ تنهنجو ڪم آهي. تنهنجي خالي جهولين کي ڀرڻ الله جي ڪامل اڪمل ولي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله بيشڪ بيشڪ سبحان الله. ڳالهه هوندي آ محبت جي. ڳالهه هوندي آ عقيدي جي. جنهن جو عقيدو مضبوط هوندو آ اهو ڪاٿي به هجي، ويجهو هجي، پري ويٺو هجي، مسجد ۾ ويٺو هجي، بيٺو هجي، دل ئي دل ۾ عرض رکڻ ان سچي عقيدي واري جو ڪم هوندو آ، ان ڪم کي ٺاهڻ اسان ۽ توهان جي مرشد ڪامل اڪمل جو ڪم هوندو. سبحان الله سبحان الله. سڀ تعريفون الله تعالي جي لاء جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه وسلّم کي وڏو شان وڏو مقام عطا فرمايو آهي. الله تعالي پنهنجي حبيب جي صدقي پنهنجي ڪامل ولين پنهنجي ڪامل ولين کي به وڏو شان عطا فرمايو آهي. الله جا ڪامل ولي الله جا ڪامل ولي دنيا جي هر خوف ۽ آخرت جي غم کان آزاد آهي. الله تعالي پنهنجي ڪامل ولين کي هر طاقت عطا فرمائي ڇڏي آهي. سبحان الله سبحان. الله تعالي ئي پنهنجي ڪامل ولين کي پاڻ اهو شان عطا فرمايو آهي، جن جي لاء الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله. خبردار بيشڪ الله تعالي جي ولين کي نه دنيا ۾ ڪو خوف آهي نه آخرت ۾ اهي غمگين ٿيندا. الذين آمنوا وڪانوا يتقون. اڳتي الله تعالي فرمائي ٿو، اهي ايمان وارا جن پرهيزگاري اختيار ڪئي. لهم البشريٰ في الحياة الدنيا وفي الآخرة. انهن جي لاء خوشخبري آهي دنيا. ڪامل ولي منهنجي رضا خاطر پنهنجي زندگي جو هر لمحو بسر ڪندا آهن. يعني اها آهي الله جي ڪامل اڪمل ولي جي نشاني. الله تعالي فرمائي رهيو آهي، منهنجي رضا تي منهنجا ڪامل ولي هميشه راضي رهندا آهن، پوء مان الله پنهنجي ڪامل ولين کي پنهنجي قرب پنهنجي ڪرم ۾ ويجهو ڪري دنيا جي خوف خطري کان بي پرواهه ڪري ۽ آخرت جي غم کان آزاد ڪري ڇڏيو آهي. سبحان الله بيشڪ بيشڪ منهنجا سائين بيشڪ. الله جي ڪامل ولين سان محبت رکڻ، الله جي ڪامل اڪمل ولين سان محبت رکڻ الله جي قرب ڪرم جو ذريعو آهي. الله جا ڪامل ولي سرڪار جي شريعت تي صحيح صحيح عمل ڪرائيندا آهن ۽ الله جا ڪامل ولي جنهن گنهگار جي مٿان نگاهه ڦيرائيندا آهن ته ان گنهگارن جون ان گنهگار جون تقديرون بدلجي وينديون آهن. بيشڪ. الله جي ڪامل ولي جي صحبت سان دل ۾ الله جي سچي معرفت پيدا ٿيندي آهي. الله جو ڪامل ولي اهو آهي. الله جو ڪامل ولي اهو آهي جنهن جي دل تي نظر ڦيرائڻ سان دل ۾ الله ۽ الله جي حبيب جي سچي محبت پيدا ٿئي. سبحان الله. اها خوبي الله تعالي رکي آهي ته اسان جي ڪامل اڪمل مرشد ۾ رکي آهي. سبحان الله بيشڪ بيشڪ. جنهن گنهگار جي مٿان نگاهه، نظر، جو ڦيرائيندا آهن، ان گنهگار جون تقديران بدلجي وينديون. سبحان الله. ولي. ولي، ڇا عرض ڪيم ولي، ولي بمعنيٰ دوست، الله جا ڪامل ولي اسان جا سچا دوست، سچا ساٿي آهن. ولي بمعنيٰ دوست، قريب، ويجهو، ولي بمعنيٰ محب، ولي بمعنيٰ صديق، ولي بمعنيٰ مددگار. اولياء جمع آهي ولي جو. صوفياء ڪرام فرمائن ٿا، الله جو ڪامل ولي اهو آهي، جيڪو صرف الله تعالي جي رضا خاطر ئي محبت ڪندو آهي. جيڪو صرف الله جي رضا خاطر ئي محبت ڪندو آهي ۽ الله جي رضا خاطر ئي نفرت ڪندو آهي. پاڻ ته اهو الله جو ڪامل اڪمل ولي سرڪار جي شريعت سنت تي پابند هوندو آهي پر جنهن جنهن مٿان نظر ڪرم ڦيرائيندو آهي ته ان کي به سرڪار جي شريعت سنت جو پابند بڻائيندو آهي. سبحان الله بيشڪ بيشڪ سبحان الله. الله تعالي جي قدرت حق آهي. باآواز بلند چئو باآواز بلند سچا توحيدي آهيو نه هٿن کي پرچم بڻايو چئو الله جي قدرت حق آهي الله تعالي جي قدرت حق آهي چئو نبي جو معجزو حق آهي نبي جو معجزو نبي جو معجزو چئو حق آهي نبيء جو معجزو، وليء جي ڪرامت، وليء جي ڪرامت حق آهي. آواز بلند چئو، وليء جي ڪرامت حق آهي. هر وليء جي ڪرامت ان جي نبيء جو معجزو آهي. الله جا ڪامل ولي گناهن کان محفوظ آهن. الله جا ڪامل ولي گناهن کان محفوظ آهن. الله جا ڪامل ولي جنهن جي مٿان نظر ڪرم ڦيرائين. الله جا ڪامل اڪمل ولي جنهن جي مٿان نظر ڪرم ڦيرائين ته ان کي به گناهن کان بچائي ڇڏيندا آهن. سبحان الله سبحان الله سبحان الله. پاڻ ته الله جا ڪامل اڪمل ولي هر گناهه کان محفوظ آهن پر جنهن جي مٿان نظر ڦيرائيندا آهن ته ان کي به گناهن کان بچائيندا آهن. بيشڪ بچائيندا بيشڪ. الله تعالي پنهنجي ڪامل ولين کي وڏو شان عطا فرمايو آهي. ٿڪي پيا آهيو؟ چئو حسيني ناهن ٿڪندا. حسيني ناهن ٿڪندا. حيدري ناهن ٿڪندا. حيدري ناهن ٿڪندا. سبحان الله. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي ڪامل ولين کي وڏو شان عطا فرمايو آهي. سبحان الله. سرڪار فرمائن ٿا. سرڪار جي حديث آ، عن ابن عمر قال قال رسول الله صلي الله عليه وسلم باواز بلند سبحان الله چئو. سبحان الله. ان لله عبادا ليسوا بانبياء ولا شهداء يغبطهم الشهداء والنبيون يوم القيامة لقربهم من الله تعالى ومجلسهم منه فجثا اعرابي على ركبتيه فقال يا رسول الله صفهم لنا وهلهم لنا قال قوم قال قوم من افناء الناس من نزاع القبائل تصادقوا في الله تحابوا فيه يدع الله لهم يوم القيامة منابر من نور. يخاف الناس ولا يخافون ولا يخافونهم اولياء الله الذين لا خوف عليهم ولا هم يحزنون. سبحان الله سبحان الله سبحان الله. روايت آهي عبدالله بن عمر کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو بيشڪ الله تعالي جا ڪجهه ٻانها اهڙا آهن جيڪي سرڪار فرمائي رهيا آهن بيشڪ الله تعالي جا ڪجهه ٻانها اهڙا آهن جيڪي نه نبي آهن نه شهيد آهن پر قيامت جي ڏينهن الله جي قرب جي بدولت نبي ۽ شهيد به انهن تي رشڪ ڪندا. سبحان الله سبحان الله سبحان الله. جڏهن سرڪار فرمائي رهيا هيا ته هڪ اعرابي هڪ اعرابي گوڏا ڀڃي حديث ۾ الفاظن هڪ اعرابي گوڏا ڀڃي سرڪار جي خدمت ۾ عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم اسان کي انهن جو حليو بيان فرمايو. سبحان الله. صحابي ادب سيکاري رهيو آهي، اعرابي ادب سيکاري رهيو آهي، جڏهن پنهنجي مرشد جي سامهون ويهو ته گوڏا ڀڃي ويهو. سبحان الله. هڪ اعرابي گوڏا ڀڃي سرڪار جي خدمت ۾ عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم اسان کي انهن جو حليو بيان فرمايو تاڪه اسان ان کي تاڪه اسان انهن کي سڃاڻي سگهون. سرڪار فرمايو، سرڪار فرمايو، اهي مختلف گروهن، اهي مختلف گروهن، اهي مختلف قبيلن کان اهڙا آهن جن الله تعالي جي رضا خاطر پاڻ ۾ دوستي ۽ محبت ڪئي. الله تعالي قيامت جي ڏينهن الله تعالي قيامت جي ڏينهن انهن کي نور جي منبرن تي ويهاريندو ان ڏينهن سرڪار فرمائي رهيا آهن ان ڏينهن ان ڏينهن ماڻهو خوفزده هوندا پر اهي الله جا ڪامل اڪمل ولي پرسڪون هوندا. سبحان الله سبحان الله. اڳتي سرڪار فرمائي رهيا آهن، اهي ئي الله تعاليٰ جا ولي آهن، جن تي جن تي نه ڪوئي خوف نه ڪوئي غم آهي، يعني الله جي ڪامل ولين جي نشاني اها آهي ته اهي الله جي رضا خاطر دوستي محبت ڪندا آهن. هميشه الله جي رضا تي راضي رهندا آهن، انهن الله جي ڪامل ولين کي نه ڪوئي دنيا جو خوف آهي نه آخرت جو حزن آهي. الله جي ڪامل ولين جي مهرباني هن دنيا ۾ ته آهي پر قيامت ۾ به الله جا ڪامل ولي پنهنجي غلامن تي مهرباني فرمائيندا. مان حديث بيان ڪندم صرف توهان جي لاء اٿو، اهل ذڪر وارن جي لاء اٿو، اهل محبت وارن جي لاء اٿو، صرف نسبت وارن جي لاء اٿو. سرڪار فرمائن ٿا، عن انس قال قال رسول الله صلي الله عليه وسلم اذا كان يوم القيامة جمع الله اهل الجنة صفوفا فاذا اهل النار صفوفا فينظر الرجل من صفوف اهل النار الى الرجل من صفوف اهل الجنة فيقول له يا فلان اما تذكر يوم اصطنعت اليك في الدنيا معروفا قال فيقول اللهم اللهم ان هذا اصطنع لي في الدنيا معروفا فيقال له خذ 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 ڪرم ٻڌو خذ بيده فادخله الجنه. سبحان الله. برحمت الله قال انس اني سمعت رسول الله صلي الله عليه وسلم يقوله. سبحان الله سبحان الله. الله جي ڪامل اڪمل ولين جو ته هن دنيا ۾ ته ڪرم آهي پر قيامت ۾ به الله جا ڪامل ولي پنهنجي غلامن تي ڪرم فرمائيندا. سرڪار فرمائن ٿا، حديث آهي، روايت آهي انس بن مالڪ رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، قيامت جي ڏينهن الله تعالي جنتن ۽ جهنمين جون صفون بڻائيندو، پوء جهنمين جي صفن مان هڪ شخص الله جي ڪامل اڪمل ولي جنتي شخص کي ڏسي چوندو، اي فلاڻا! تون ياد ڪر هڪ ڏينهن مان دنيا ۾ توسان نيڪي ڪئي هئي. سبحان الله. هڪ ڏينهن مان دنيا ۾ توسان نيڪي ڪئي هئي، تنهنجي صحبت ۾ ويٺو هيس. اهو جنتي الله جي بارگاهه ۾ عرض ڪندو، يا الله! هن دنيا ۾ مون سان نيڪي ڪئي هئي، هن کي به جنت ۾ داخل فرماء. سبحان الله سبحان الله. پوء غور سان ٻڌو، پوء ان جنتي کي چيو ويندو، پوء ان جنتي الله جي ڪامل اڪمل ولي کي چيو ويندو، هي ڪرم ٿيندو ته اسان تي ٿيندو. پوء ان جنتي الله جي ڪامل اڪمل ولي کي چيو ويندو، ان جو هٿ پڪڙ. خذ بيده فادخله الجنة برحمة الله پوء ان الله جي ڪامل اڪمل ولي کي چيو ويندو، ان جو هٿ پڪڙ الله تعالي جي رحمت سان ان کي جنت ۾ داخل ڪر. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. باواز بلند چئو سبحان الله. چئو اسان نڌڻڪا ناهيون اسان ڌڻڪا آهيون. پوء ان الله جي ڪامل اڪمل وليء مان ظاهر ڪري مان چوڻ ٿو چاهيان يعني ان ڪامل اڪمل مرشد کي چيو ويندو. پنهنجي مريد جو هٿ پڪڙ، پنهنجي مريد جو هٿ پڪڙ، جڏهن اهو پنهنجو ڪامل اڪمل مرشد پنهنجي مريد کي هٿ کان هٿ پڪڙي، هٿ کان هٿ وٺي جنت ۾ داخل ڪندو. سبحان الله. سبحان الله. حضرت انس بيان ڪري ٿو، مان رسول الله صلي الله عليه وسلم جن کي بيشڪ ائين ئي فرمائيندي ٻڌو آهي، يعني جيڪو الله جي ڪامل ولي سان محبت رکي ٿو، اهو الله جو ڪامل ولي الله جي عطا سان ان محبت ڪرڻ واري کي جنت ۾ پاڻ سان گڏ وٺي ويندو. سبحان الله سبحان الله. مان ته چوندو آهيان الله به ڪريم ڪريم لفظ جي معنيٰ آهي مهربان الله به ڪريم الله جو حبيب به ڪريم الله تعاليٰ جيڪو اسان کي مرشد ڪامل عطا فرمايو آهي اهو به چئو ڪريم. ڪريم سبحان الله سبحان الله سبحان الله. الله جي ڪامل ولي جي محبت دنيا ۾ به فائدو ڏيندي آخرت ۾ به فائدو ڏيندي. الحمدلله اسان کي فائدا ئي فائدا آهن. بيشڪ بيشڪ سبحان الله. الله جا ڪامل اڪمل ولي ته آهن پر اولاد علي به آهن. ڇا عرض ڪيم الله جا ڪامل اڪمل ولي ته آهن پر آل رسول اولاد علي به آهن. حسيني تون خوش قسمت آهين حسيني تون خوش قسمت آهين ته ڪامل اڪمل ته مرشد آهي پر آل رسول اولاد علي به آهي تنهنجو هتي به ٻيڙو پار آ قبر ۾ به ٻيڙو پار آ حشر محشر ۾ به ٻيڙو پار آهي. سبحان الله سبحان الله. دل ٿي چئي هڪڙو شعر پڙهان. بسم الله بسم الله سبحان الله. اسان کي پهريون ڪوئي سڃاڻيندو ئي نه هو. جڏهن مرشدن ڪريمن سان نسبت ٿي، حسينيت جي نسبت ملي، پوء اهو شعر ياد ايندو آ، جب تڪ به ڪين ٿي. بآواز بلند جب تڪ به ڪين ٿي، ڪوئي پوڇتا نه ٿا، تون ني خريد ڪر انمول ڪر ديا. اي حسيني غلامؤ! ڪاٿي به اسان جو گذر سفر ٿيندو آ، دنيا وارن کي خبر ئي ناهي هوندي اهي ڪير آهن، پر جڏهن حسيني محمدي لباس تي نظر پوندي آ ته دنيا وارا چوندا آهن ته هي مرشد حسين قمبر واري جو غلام وڃي وٿو. مرشد الڪريم علي احمد آ نعري جو جواب. نعري تڪبير نعري رسالت. حيدري مرشد حسين رهبر حسين سبحان الله جي منهنجا سائين سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله گهور مرشد تنهنجو اچڻ تان گهور گهمڻ تان گهور سبحان الله سبحان الله واه واه. دير ڪي. الله الله. سبحان الله سبحان الله سبحان الله الله گهور مرشد تنهنجي سلامن تان گهور ٻچا ٻار گهور الله سائين خضري حياتي ڏي. سبحان الله جماعت سڳوري ويهي رهو جلدي جلدي ويهي رهو جلدي جلدي دير نه ڪيو دير نه ڪيو دير نه ڪيو جلدي ويهي رهو جلدي ويهي رهو. سائين صاحبزادن جو بيان جاري ساري آهي اوهان براء مهرباني جيڪي جماعت آهو سرڪار فرمائن. ويهي رهو سڀ ويهي رهو جلدي جلدي حڪم آهي ويهي رهو حڪم آ حڪم آ ويهي رهو سڀ ويهي رهو سڀ ويهي رهو. سرڪار فرمائن ٿا، عن عمر بن الخطاب عن النبي صلي الله عليه وسلم انه قال ان لڪل شيء معدنا ومعدن التقوي قلوب العارفين. روايت آهي عمر بن خطاب کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، هر. هر شيء جي ڪا نه ڪا، هر شيء ڪا نه ڪا ڪاڻ خزانو هوندو آهي ۽ تقويٰ جو خزانو ڪاڻ الله جي ڪامل اڪمل ولين جي دل آهي. يعني الله جي ڪامل ولين جي دل، يعني الله جي ڪامل اڪمل ولين جي دل تقويٰ پرهيزگاري جو مرڪز آهي. الله جي ڪامل ولين جي صحبت سان پرهيزگاري حاصل ٿيندي آهي. الله جي ڪامل ولي جي نظر سان هيء دنيا به سنوارجي ويندي آهي ته آخرت به آباد ٿيندي آهي. سرڪار جو ٻيو فرمان، عن معاذ بن جبل قال قال رسول الله صلي الله عليه وسلم الا اخبرک الا اخبرک عن ملوک الجنة قلت بلا قال رجل ضعيف مستضعف ذو تمرين لا يؤبه له لو اقسم علي الله علي الله لابره. روايت آهي معاذ بن جبل کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، ڇا مان توهان کي جنت جي بادشاهن جي باري ۾ نه ٻڌايان؟ سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. سرڪار فرمائي رهيا آهن، ذرا غور سان ٻڌو، سرڪار فرمايو، ڇا مان توهان کي جنت جي بادشاهن جي باري ۾ نه ٻڌايان؟ مان عرض ڪيو، جي فرمايو، سرڪار فرمايو، اهي نرم دل، اهي نرم دل الله جا پيارا ٻانها جن جي پرواهه نه ٿي ڪئي وڃي، ذرا دنيا وارا خبردار ٿيو، اهي نرم دل الله وارا جن جي پرواهه نه ٿي ڪئي وڃي، مگر انهن جو شان، سرڪار فرمائي رهيا آهن، مگر انهن الله جي ولين جو شان هي آهي، جيڪڏهن اهي الله جا پيارا ٻانها الله کي عرض ڪن ته الله ان جي عرض کي ضرور پورو فرمائيندو آهي. سبحان الله سبحان الله. عرض ڪرڻ تنهنجو ڪم آهي، دل ئي دل ۾ تنهنجي ڪمن کي ٺاهڻ مرشدن ڪريمن جو ڪم آهي. سرڪار جو فرمان. بيشڪ بيشڪ سبحان الله. ام عائشه صديقه کان روايت آهي، سرڪار فرمائن ٿا، عن عائشه قالت. قالت قال رسول الله صلي الله عليه وسلم قال الله من اذلني. جيڪي الله جي ڪامل اڪمل ولين سان دشمني رکن ٿا انهن جي لاء قال الله حديث قدسي آهي قال الله من اذلني وليا فقد استحل محاربتي وما تقرب الي عبد بمثل اداء الفرائض وما يزال العبد يتقرب الله صلي الله عليه وسلم جن فرمايو الله تعالي فرمائي ٿو، جنهن منهنجي ڪنهن وليء سان دشمني رکي، جنهن منهنجي ڪنهن وليء سان دشمني رکي، ان مون سان دشمني رکي. يعني الله جي ڪامل وليء سان دشمني رکڻ الله سان دشمني رکڻ آهي. جيڪو الله سان دشمني رکي ان تي هتي به لعنت آهي ته آخرت ۾ به لعنت آهي. بيشمار لعنت آهي. ان جهڙو ڪو ملعون لعنتي آهي ئي نه. بيشڪ بيشڪ. الله تعاليٰ فرمائي ٿو، جنهن منهنجي ڪنهن وليء سان دشمني رکي، ان مون سان دشمني رکي. منهنجو ٻانهو، حديث قدسي آهي، اڳتي الله تعاليٰ فرمائي ٿو، منهنجو ٻانهو فرائض جي، فرضن جي ادائگي ادا ڪرڻ کان بعد هميشه نوافل جي ذريعي، هميشه نفلن جي ذريعي منهنجو قرب حاصل ڪندو آهي. منهنجو قرب حاصل ڪندو رهندو آ، ايسيتائين جو ايسيتائين جو مان ان سان محبت ڪندو آهيان. جڏهن منهنجو قرب حاصل ڪندو آهي ته مان ان سان ايتري محبت ڪندو آهي، جڏهن اهو مون کان سوال ڪندو آهي ته مان ان کي عطا ڪندو آهيان، اهو مون کان دعا گهرندو آهي ته ان دعا کي مان قبول فرمائيندو آهيان. يعني الله جي ڪامل ولي جي دعا هميشه الله جي بارگاهه ۾ مقبول آهي. هر مؤمن جڏهن الله جي ڪامل ولي جي در تي داتا لاهوري جي دروازي تي، لال شهباز قلندر جي دروازي تي، عبدالله شاهه غازي جي دروازي تي، مرشد حسين قمبر واري جي دروازي تي اچي دعا گهرندو آهي ته الله تعالي ان دعا کي به پنهنجي ڪامل ولي جي صدقي قبول فرمائيندو آهي. آخري حديث بيان ڪندم، سرڪار فرمائن ٿا، عن جابر بن عبد الله قال قال رسول الله صلي الله عليه وسلم ثم ينجو المؤمنون ثم ينجو المؤمنون فتنجو اول زمرة وجوههم ڪالقمر ليلة البدر سبعون الفا لا يحاسبون ثم الذين يلونهم كأضواء نجم في السماء ثم كذلك. روايت آهي جابر بن عبدالله کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو اي اسان ۽ توهان تي ڪرم ٿيندو ڪنهن جي صدقي ته پنهنجي ڪامل اڪمل مرشد جي صدقي. اسان به پيرا ناهيون اسان ڪامل اڪمل مرشد وارا آهيون. حق سبحان الله بيشڪ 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 بيشڪ. اسان جي ٻيڙي ٻڏيل ناهي اسان جي ٻيڙي هن دنيا ۾ به تريل آهي. سبحان الله. اهو ٻيڙي اهو ٻيڙو هلندو هلندو انشاء الله قيامت ۾ به اسان کي پنهنجو ڪامل اڪمل مرشد چئو تاريندو. تاريندو تاريندو بيشڪ تاريندو. روايت آهي جابر بن عبدالله کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو. قيامت جي ڏينهن جيڪي مؤمن نجات حاصل ڪندا، سڀ کان پهريان اهڙي جماعت نجات حاصل ڪندي. ٻڌو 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 سرڪار فرمائي رهيا آهن سڀ کان پهريان اهڙي جماعت نجات حاصل ڪندي جنهن جا چهرا جنهن جا چهرا چوڏهينء جي چنڊ وانگر چمڪندڙ هوندا چمڪندڙ بلڪه آهن. بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. سرڪار شاهه فرمايو سڀ کان پهريان اهڙي جماعت نجات حاصل ڪندي جنهن جا چهرا چوڏهينء جي چنڊ وانگر چمڪندڙ هوندا. اهو مان توهان کي سوال ٿو ڪيان چهرا ڪنهن جا چمڪندا آهن؟ ٻڌايو ٻڌايو ته سني يا رسول الله چوڻ واري جو چهرو چمڪندو آهي. سبحان الله. هنن گستاخن جا منهن به ڏسو، ٻوٿ به ڏسو، وري هنن عاشقن جا چهرا به ڏسو. سبحان الله. وري عاشقن جي امام جو چهرو به ڏسو. تيري نسل پاڪ ۾ هي بچا بچا نور ڪا، تو هي عين نور تيرا سب گهرانا نور ڪا. سب گهرانا نور ڪا. سبحان الله سبحان الله. چوندم ته مل کي ڪاوڙ لڳندي. سرڪار ته سرڪار، سرڪار ته سرڪار، پر سرڪار جي آل اولاد. خدا جو قسم آ جڏهن آل رسول اولاد علي پنهنجي ڪامل اڪمل مرشد جي چهري تي نظر پئي ٿي، مون کي ٻڌايو حسيني غلامؤ جڏهن هن جي ان جي ٻچڙي جي چهري مان ايڏي چمڪ ايڏي روشني نظر اچي ٿي جڏهن سرڪار مدينه شهنشاهه مدينه پنهنجي غلامن جي سامهون جلوه افروز هوندا ان وقت جو ڇا عالم هوندو. سرڪار فرمايو، سڀ کان پهريان اهڙي جماعت نجات حاصل ڪندي، جنهن جا چهرا چوڏهينء جي چنڊ وانگر چمڪندا رهندا، اهي الله جا ڪامل اڪمل ولي آهن. اهي 70,000 اهي الله جا ڪامل اڪمل ولي 70,000 بغير حساب جي جنت ۾ ويندا. سرڪار ڇا فرمايو؟ اهي الله جا ڪامل اڪمل ولي 70,000 بغير حساب جي جنت ۾ ويندا. اڳتي ٻڌو. پوء اڳتي سرڪار فرمائن ٿا، پوء جيڪي انهن سان محبت ڪرڻ وارا اسان ۽ توهان. غور سان ٻڌو. سرڪار فرمائن ٿا، پوء جيڪي انهن سان محبت ڪرڻ وارا آهن، انهن جا چهرا آسمانن جي ستارن وانگر چمڪندا. سبحان الله سبحان الله. مرشدن ڪريمن جو چهرو چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪي رهيو هو. پر اڄ عاشقن، توهان عاشقن تي به نظر پئي ٿي ۽ سرڪار جي فرمان مطابق توهان به اڄ ستارن وانگر چمڪي رهيا آهيو. سبحان الله سبحان الله واه واه. سرڪار فرمائي رهيا آهن، پوء جيڪي الله جي ڪامل اڪمل ولين سان پنهنجي ڪامل اڪمل مرشد سان محبت ڪرڻ وارا آهن، انهن جا چهرا آسمانن جي ستارن وانگر چمڪندا. سبحان الله. پوء جيڪي انهن سان محبت ڪرڻ وارا آهن، اسان ۽ توهان، اسان ۽ توهان، سرڪار جو فرمان آهي، جيڪو الله جي ڪامل وليء سان، جيڪي الله جي ڪامل ولين سان پنهنجي مرشدن ڪاملن سان محبت ڪرڻ وارا آهن، اهي نجات حاصل ڪندا. سبحان الله. پوء اهڙيء طرح سلسلو جاري رهندو. جاري رهندو، جاري رهندو. پوء اهڙي طرح سلسلو جاري رهندو يعني الله جي ڪامل ولين جي محبت نجات جو ذريعو آهي نجات جو الله جي ڪامل اڪمل ولي جي محبت نجات جو ذريعو آهي الله جي ڪامل ولين جي محبت سان هيء دنيا به آباد ٿيندي ته آخرت به آباد ٿيندي. عزيز دوستو حسيني باغ جو گلڙو قبلا و ڪعبه صاحبزاده علامه قاري سيد.